السلام علیکم سرائیکی بھراوو، ہک ڳالھ سݨ گھنو، اگر تساں میݙا چینل سبسکرائب کائنی کیتا تاں سبسکرائب کر گھنو۔ ایندے بعد ڈھیر سارے میݙے بھراواں سبسکرائب تاں کیتا ہے لیکن ٹلی کائنی وڄائی۔ تساں مہربانی کر کے ٹلی وڄاؤ چا تے آپشن تے آ کے اے آل سلیکٹ کریسو چا، ٹھیک ہے نا میݙے بھراوو؟ ابا۔ ہاں۔ گݙی دا ݙیوو، اساں دعوت تے وینے اکرام کول دنیا پور۔ یار گݙی کائنی، میں لودھراں بہاولپور ویندا۔ ݙیوو چا۔ یار بہاولپور ویندا، میں اپݨے کم تے نہ ونڄاں؟ دعوت تے پیدل ونڄو پئے۔ یار اپݨی گݙی ہئی، ابے گݙی نہیں ݙتی۔ اݙوں اکرام بھرا ہیڈ کریہہ والے تے دعوت کیتی کھڑے، او سݙی کھڑے۔ اݙوں میرے دوست آندے پئن، کتے بندہ ونڄے؟ ہاں، میرا ملیر ہئی، اوندے کول منگدا۔ توں منگدے ہیں، متاں مل ونڄے۔ تے قاسم! ہاں۔ یار، اپݨی اڄ گݙی دے اُتے میں دنیا پور ونڄݨے وی دعوت تے۔ کائنی یار، گݙی ویلی کائنی، تاں ملتان ونڄݨے۔ اڄ کائنی ٹائم۔ جݙاں گݙی منگی نا، تاں تساں ایویں آکھے وے۔ یار، توں پہلے آکھے وے، یار، موقع تے آکھے ہوں، ویلی کھڑی ہوندی گݙی۔ چلو، کوئی ڳالھ نہیں، کوئی ڳالھ نہیں، کوئی ڳالھ، ٹھیک ہے، میں ٹھیک ہے، کوئی ڳالھ نہیں، ٹھیک ہے۔ ہاں یار، ابو میرا دوست میرے انتظار کھڑے ہوسن۔ اݙوں ساکوں اپݨے گھروں گݙی نہیں ملی۔ کیا کرے بندہ یار، بڑے پریشانی تھی کھڑی ہے۔ اݙوں میرے دوست آوݨ والے ہن، او آہسن آکھسن ڄلوں بھئی۔ او بندہ کتے ونڄے یار؟ ٻاہر وے نصیب سارے اڄ ماڑے تھیوݨے ہن۔ جتھوں گݙی منگی گݙی نہیں ملی۔ چاچے کولوں کار منگی، او آکھے بھئی میں کم توں وینا۔ تو السلام علیکم۔ کیوں پریشان تھیا ٻیٹھے ہیں؟ دعوت تے ڄلݨا ہے ول کیا تھئے؟ یار دعوت تے ڄلݨے۔ ہاں۔ تے سواری کائنی، ݙسا کتھ ڄلوں؟ میں بڑا پریشان تھیا ٻیٹھاں۔ سواری کائنی یار۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ کیا حال ہے؟ ٹھیک لالا۔ ٹھیک ہے۔ جی ہاں، جی۔ تیاری ہے دعوت ڄلݨ دی؟ او لالا، تیاری تاں ہے، میں بڑی کوشش کیتی ہے۔ اچھا۔ تے سواری کوئی نہیں ملی۔ اور سفر کافی سارا ہے، ہیڈ کریہہ والے ونڄݨے دنیا پور کول پروں ہے۔ جی ہاں۔ اݙوں اکرام the phone آ ڳئے بھئی جلدی آوو، عمران دا بھی فون آ ڳئے جلدی آوو، اوندا بھرا ہے اوندا۔ صحیح۔ تے ہݨ پریشانی اے، بندہ ونڄے، بندہ ونڄے کتے اتے؟ السلام علیکم۔ وعلیکم السلام۔ کیوں پریشان تھئے ٻیٹھے وے؟ او یار، او دعوت تے ونڄݨا سے۔ اچھا۔ تے پروگرام بݨیا کھڑا۔ کیندی دعوت ہے؟ او اکرام یار نہیں اپݨا۔ اچھا، اچھا، اݙے یار میکوں آکھݨی ہے۔ جی یار، آکھݨ تاں ہے، سارے کوں آکھݨ، اکٹھے بھرا تھئے ٻیٹھے ہیں۔ سواری تاں کوئی نہیں لبھی، جنہیں منگے سے اوں آکھے لالا گݙی ہے وی کائنا۔ او ٹینشن کیوں کیتی ٻیٹھے یار، گݙی میں کڈھایا، اللہ دا بندہ نویں پراڈو کڈھایا، 2021 ماڈل۔ تساں کڈھائے وے؟ ہاں۔ اچھا۔ اوئے ہݨ گھن آیا۔ واہ بھئی واہ، واہ بھئی واہ۔ واہ بھئی واہ، مبارک، مبارک، مبارک۔ ݙسا تاں سہی میں کݙی گھن آیا۔ اوئے یار، پریشانی کہیں ڳالھ دی ہے، ڄلدے آپاں نویں آپ پراڈو۔ اکرام 12 وڄے ٹائم ݙتا ہئی۔ ہالی سویر تے 10 وڄے وڄدے پئن۔ آپاں ٹائم نال پڄسوں۔ ٹھیک ہے نا؟ چلو شاکر میاں آ ڳئے۔ او آکھے چلو یار گݙی کھڑی تھی اپݨی۔ ماشاءاللہ، پراڈو گھن آئے، اچھی گݙی ہے، ماشاءاللہ۔ اللہ پاک یار نصیب کرے۔ نصیب کرے۔ بس پڄ ونڄوں ول یار، آپ راضی رہ ونڄن بس، اپݨی خیر ہے۔ انشاءاللہ راضی راہسی، انشاءاللہ۔ پراڈو تے ویندے پئے یار، پہلی ڳالھ ہے۔ دیر لیندا پئے یار، خیر ہے۔ بس آ ویسی کھڑو۔ آ ڳیا، آ ڳیا۔ ہاں بھائی، پراڈو آ ڳئی۔ واہ، واہ، کیا گݙی ہے۔ میرے دی پراڈو۔ میرے دی پراڈو۔ ماشاءاللہ، واہ جی واہ، اے پراڈو ہے۔ پچھے، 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 ماشاءاللہ، نمبر بہت اچھی گݙی ہے۔ نمبر پلیٹ، نمبر پلیٹ ݙیکھ لو، پتہ لڳ جی پراڈو واقعی ہے پراڈو۔ 1 کروڑ روپے دی گݙی، 1 کروڑ روپے دی۔ اچھا۔ واہ جی واہ، زبردست، زبردست۔ چلو یار، چلو، چلو، چلو۔ چلو، چلو یار، اپݨے یار کوں راضی کرنے، جیڑھی گݙی ہے ٻہو۔ لیٹ مارو، لیٹ مارو، لیٹ تھئے کھڑے ہیں۔ چس آسی، چس۔ چلو، چلو۔ چلو یار۔ ماشاءاللہ، ماشاءاللہ، پراڈو۔ ٻہوں لمبا سفر کرݨ دے بعد اساں ہیں ٹائم بھائی اکرام کول دعوت والی جگہ تے پہنچ چکے ہیں۔ پر سامݨے ݙیکھ گھنو، دیگاں وغیرہ تیار ہن تے ٻہوں زیادہ ہجوم ہے۔ باقی جیڑھا سارا نظام ہے تہاکوں ݙکھیندے انشاءاللہ۔ او بھائی جان، بریک لا ݙیو۔ کیا حال ہے؟ ٹھیک ہے۔ اور اچھا، گلابی ہے۔ صحیح راہندے وے۔ صحیح راہندے وے۔ تیرا نام کیا ہے؟ احسن خان۔ عمران خان کیا لڳدے تیرا؟ عمران خان یار ہے۔ بچپن دا؟ کیڑھی کلاس ہے؟ پہلی۔ پہلی ہے۔ ہݨ او کتھاں ہے، توں کتھاں ہے؟ او وزیر اعظم بیٹھا تھلے۔ توں ہݨ سارے وزیر اعظم بݨ ونڄو۔ توں کیڑھے عہدے تے؟ توں کیڑھے عہدے تے؟ میں او تلے آ ڳیا۔ اچھا۔ اوندی ترقی ہے، میری ترقی نہیں ہے۔ اچھا، اچھا۔ چلو، ترقی تھی، تھی جی۔ اگر تیکوں وزیر اعظم اپݨی سیٹ ݙیوے تاں توں ول کیا کرے؟ میں سو کرا۔ اڄ پہلے اوندی ٻاہندے نے۔ کون؟ مریم نواز۔ مریم نواز لڑی پئی ہے۔ جی ہاں۔ مریم نواز گرم ہے بھی۔ او بھائی جان، لیکن او وکیل۔ چلو، چلو، چلو۔ ساݙو پہ ابھی منگوا۔ بسم اللہ الرحمن الرحیم۔ بھائی جان، کھاݨا کھاوݨ توں پہلے بسم اللہ لازمی پڑھݨی ہے۔ ٹھیک ہے نا؟ بسم اللہ الرحمن۔ بسم اللہ الرحمن الرحیم۔ ماشاءاللہ جی، اکرام بھائی نے بڑا اچھا اہتمام کیتا دعوت دا۔ چاول وی ماشاءاللہ بڑے اچھے بݨے پئے ہن، بڑے لذیذ بݨے پئے ہن ماشاءاللہ۔ بہترین۔ اکرام بھائی، بہت مہربانی، تہاݙی محبت دا بہت شکریہ۔ اکرام بھائی، بہت مہربانی اللہ ہے۔ اللہ پاک تہاکوں خوش رکھے۔ کیندے نال؟ کیندے نال؟ ارے بھابھی نال، کیندے نال؟ کیندے نال؟ ٻیا لالا، کاروبار کیا چلدا پئے؟ ٹھیک ہے، اللہ دا شکر ہے، فٹ فاٹ۔ ماشاءاللہ۔ یار، تہاݙی بڑی مہربانی ہے کہ تساں ساکوں دعوت انوائٹ کیتے۔ الحمدللہ، ساکوں بڑی خوشی تھئی ہے۔ ٹھیک ہے نا؟ تہاݙا اس نظام سارا ݙٹھے سے، ماشاءاللہ، ݙیکھ نا بڑی خوشی تھئی ہے۔ اللہ پاک تہاکوں مزید بڑی ترقی ݙیوے۔ ساݙی دعا ہے۔ تے ساکوں ݙیو اجازت۔ اساں سفر کرݨا سفر ہے۔ بڑی مہربانی، ٹائم ݙتے وے۔ ٹھیک ہے، ٹھیک ہے۔ اچھا بھائی جان، کوئی سواری وغیرہ ہے اپݨے کول؟ جی، جی، سواری ہے۔ اچھا، کیڑھی سواری ہے؟ کیڑھی سواری؟ اللہ، 2021 ماڈل کڈھی ہے نویں پراڈو۔ اچھا۔ اوندے تے آئے ہوئے۔ صحیح۔ نویں 0 میٹر۔ 0 میٹر۔ ہاں۔ اپݨی ہے، چوری دی ہے؟ نہیں، اپݨی، اپݨی گھن آئے۔ اپݨی گھن آئے۔ اچھا، 0 میٹر۔ ٹھیک ہے نا؟ صحیح۔ اجازت ہے نا؟ اجازت ہے، ٹھیک ہے، بڑی بڑی مہربانی۔ ٹھیک ہے، ٹھیک ہے، مہربانی۔ ٹھیک ہے، ٹھیک ہے نا؟ اوئے، دھاتا ہی ذرا۔ ہک وار نہر دھوا ݙے، نہر اچ۔ بہت مہربانی، بہت مہربانی یار، بڑا مزہ آ ڳیا۔ بڑا مزہ ہے۔ اڄ توں نہ ہوندا نا، اساں دعوت تے واسطے۔ ہاں۔ سارے یار راضی تھی ڳئے تے ساکوں نویں گݙی تے ٻہݨ دا مزہ وی آ ڳیا۔ ہاں۔ میکوں تساں پہلے ݙساؤ، اللہ دا بندہ، پراڈو تے پہلے ہی کھڑی ہے۔ میں بیمار بندہ، میکوں پتہ کائنی لڳا، دھکے لڳن کائنی لڳے۔ کیا بات ہے۔ چلو، چلو، ٹھیک ہے، بہت مہربانی یار۔ چلو، ٹھیک ہے۔ چلو، السلام علیکم۔ مہربانی۔ شاکر بھائی، اے کیڑھے ملک دی ہے؟ اے پاکستان دی بݨی ہے، پاکستان دی۔ واہ بھئی واہ، پاکستان زندہ باد۔